هذه فكره جميله يعني داروا هذا الملعب ديال التنس في جامع الفنا، ونتمنوا يعني كانوا شبان وجاوا تفرجوا وعجبهم هذه الرياضه وتا هما يكونوا عندهم فرصه باش يتعطاو على التنس اللي كما نعرفوا راه الرياضه اللي انا خصها شويه الامكانيات، ويعني لازم الواحد يكون في النادي. اذا هنا في جامع الفنا لعبنا شويه مع الشبان ونتمنوا تكون البطوله يجيو الجمهور ويجيو يشجعوا اللاعبين المغاربه. يعني الا كانت فرصه باش نلعبوا مع الاطفال انا حاضر ان شاء الله، وهذه فرحه كبيره يعني من سنوات الا كان عندي فرصه باش يعني نمتع التنس هنا في المغرب هذا شرف. 37 سنه اذا راه في السيركوي ديال لا تي بي يعني مشهوره، لاعبين يجيو من العالم كامل وفرحانين. كما عرفنا راه المغاربة يعرفوا يستقبلوا يعرفوا يمتنوا البطولات، اذا هذه حاجه احسن حاجه للرياضه. كنت فكر يعني السنوات الاولين اللي كنت باقي يعني شاب 17 18 سنه كنت نشارك في الكاليفيكاسيون، ومن بعد الحمد لله يعني فزت على البطوله في الدار البيضاء ومره في النهايه مرتين في النهايه. يعني الحمد لله نتفكر كانت مسيره جميله، ويعني هذا الشيء كله المعاونه ديال الجمهور. كما نعرفوا راه الجمهور المغربي جمهور حار، ويعني اللي هو اللي شجعني باش ان شاء الله نفوز على هذه البطوله. كما قلت يعني احنا عرفنا بان الرياضه خصها شويه ديال الامكانيات، ونتمناو يعني نتمناو يكون الجامعه والنادي يعني يفتحوا البيبان باش كاع الشبان المغاربه اللي يحبوا هذه اللعبه ويكونوا عندهم فرصه باش يلعبوا. بون بونجور ا توس، با ايكوتي جو سوي رافي اوجوردي d'être sur cette place mythique de Jamaa El Fna. C'est vraiment un moment extraordinaire pour l'ouverture de cette 37e édition du Trophée Hassan II. Et voilà, avec un grand plaisir d'être sur cette place mythique encore une fois, comme je l'ai dit, avec mon frère du tennis, Younes Aïnaoui, et aussi l'honneur d'avoir comme invité sur cette place Richard Gasquet, qui est un joueur très talentueux qui va participer à cette 37e édition. Et voilà, Richard, c'est un joueur qui a fait partie des 10 meilleurs joueurs mondiaux et vraiment une très très belle carrière. 36 ans, il est encore 40e mondial. Donc voilà, on est vraiment ravis d'avoir fait cette exhibition avec lui et aussi avec Moundir qui a eu une invitation pour cette 37e édition et qui va jouer son premier tour après-demain, Inch'Allah. Donc on lui souhaite bonne chance, on espère qu'il va y avoir énormément de public pour le supporter, et Inch'Allah, pourquoi pas une surprise.